ڪرمپور ٽائون انتظاميا پاران ڪرمپور ڪيڊٽ ڪاليج واري علائقي main road Indus highway ڀرسان قائم ڪيل ڪرمپور مال پڙي سڀاڻي سومر ڏينهن صبح جو لڳندي. اهڙي طرح هر سومر ڏينهن تي ڪرمپور مال پڙي لڳندي رهندي. ڪرمپور ٽائون چيئرمين نوجوان پي پي اڳواڻ سردار دادا مير شيراز علي خان بجراڻي سڀاڻي سومر ڏينهن لڳندڙ ڪرمپور مال پڙي جي وزٽ ڪري ڪرمپور مال پڙي جي انتظامن جو جائزو پڻ وٺندو. شڪارپور، خانپور، فيضولاڙو، ڪرمپور، غوثپور، ڪنڌڪوٽ، تنگواني ۽ ڀرپاسي جي مالوندن ۽ مال واپارين کي اطلاع ڪجي ٿو ته سڀاڻي بروز سومر ڏينهن صبح جو پنهنجا ڍور ڍڳي ڪرمپور مال پڙي ۾ آڻي سٺي رقم ۾ خريد و فروخت ڪندا.